دادند. سیاحت گروه نوبتی گردشگران ایرانی از ممنونگاه تاریخی و فرهنگی قلعه حصار آغاز یافت. همانطور می‌دانیم تا چند روز است که گروه کلانی مهمانان از جمهوری اسلامی ایران وارد کشور می‌شوند و از مکان‌های زیبای تاریخی و فرهنگی دیدن می‌کنند. اینک باز با دستگیری و دعوت بی‌واسطه شرکتی سیاحی سامان تریول و دعوت حکومت جمهوری تاجیکستان گروه دیگر سیاحان از جمهوری اسلامی ایران وارد قلعه حصار شدند و باید گفت که در دایره مناسبت‌های دیپلماتی میان تاجیکستان و ایران پیش از همه بیکار شدن روابط و خط سیرهای هوایی مستقیم توانست بر رشد سیاحی و از جمله جلب سیاحان از جمهوری اسلامی ایران به تاجیکستان مساعدت فعال نماید. تماشای ممنونگاه بخصوص ارگ، اسکرخانه، امفی‌تئاتر، قصر حاکم، دکان‌های هنرمندی و رسته‌های فروش ارمغان‌ها برای مهمانان خیلی دقت جلب کننده بود. روبرد ممنونگاه تاریخی و فرهنگی قلعه حصار به مهمانان اوید به تاریخ 3000 ساله حصار شادمان معلومات مفصل منظور نمود. نزد هر یک رسته که از عصر کهن دلاوری و شجاعت و هنرمندی ملت تاجیک شهادت می‌دهد، مهمانان ایرانی عکس برداشته از هنر دستی زرگران و گلدوزان و کندکاران به وجد آمدند. لیدر خیلی خوب توضیح داد و جای بسیار زیبایی. لباس تاجیک هم خریدم به یادگار داشته باشم از تاجیکستان. دوست از همون خدمت رسانی انمون سرویسی که شرکتی گردشگری سامان تراول شما رو دعوت کرد چگونه بود خدمت؟ بسیار عالی بوده. الان هم همش دارم عکس میفرستم به ایران و همه عاشق تاجیکستان. ما یک نژادیم، ما یک همزبانیم. من مسافرت‌های خارج نمیرم، فقط تاجیکستان اومدم. ممنونگاه تاریخی و فرهنگی قلعه حصار یک از ممنونگاه‌های قدیمی صنعت معماری خلق تاجیک بوده. دارای یادگاری‌های تاریخی قلعه حصار، مدرسه کهن، مدرسه نو، مقبره کهنه، دروازه ارگ، مسجد سنگین، مقبره محمود اعظم، کاروانسرای خیشتین، مدرسه چشمه ماهیان، مسجد آدینه و استخوان‌های تاریخی کشورشناسی حصار میباشد. در زمان صاحب استقلالی با ابتکار و تلاش‌های رهبر دولت محترم امام علی رحمان به تاریخ، مدنیت و یادگاری‌های تاریخی خلق و مملکت توجه خاصه ظاهر گردیده، دستاوردهای مردممان در قرن‌های گذشته در شکل کتاب و مجسمه و هنر دستی امروز به نسل نو پیشکش گردیده است. مردم بسیار مهربانند، بسیار همه خوشرو، لذت بردیم از این سفر و واقعا عاشق تاجیکستان شدیم. به نظر من جزو بهترین کشورهای جهان از همه زونه‌هاست و لابی تاجیکستان. اینجا قلعه حصار بسیار شهر تاجیکستان بسیار شهر دیدنی و باستانی خیلی قشنگیه. صنایع دستی خیلی قشنگ و زیبایی داره. من بسیار لذت بردم و خیلی کارهای دستیش و سنتیش زیباه و الان چند تا تیکه من خریداری کردم. خیلی واقعا لذت بخش بود. کارهای هنریشون، صنایع دستیشون واقعا تحسین‌آمیزه. من واقعا از این سفرم لذت بردم. از ایران اومدم، از این مگنت‌های تاجیکستان و قلعه حصار گرفتم. با فهرست یادگاری یونسکو داخل شدن قلعه حصار همچون مرکز تاریخی نشانی از قدرشناسی پیشوای ملت می باشد. خوشحالم که اومدم به کشور دوم فارسی زبان، انگار وطن خودمون هست و امیدوارم که همیشه مثلا ایران تاجیکستان با هم دوست باشن و از اینکه لباس‌های رنگی و شاد و پوشیده داره خیلی خوبه، مثلا روحیه آدم باز میشه. از شرکت سامان تراول هم که در واقع از ما استقبال کردن و همچین توری خوبی رو برامون فراهم کردن خیلی سپاسگزارم. دوستداران سیاحی در ایران با یادگاری‌های تاریخی و فرهنگی تاجیکستان توجه زیاد دارند. چند قبل در جمهوری اسلامی ایران شورابینی اوید به معرفی امکانات‌های سیاحی تاجیکستان
баргузор гардид ки зимни он дар самти рушди соҳаи сайёҳӣ ва имконоту тавонмандиҳои сайёҳӣ дар ҷумҳурии тоҷикистон маълумоти муфассал ироа намуданд. роҳбарони ширкатҳои бузурги сайёҳии тоҷикистону эрон омодагии фаъолонаи ҳавзаи гардишгарӣ барои густариши бештари ҳамкориҳо, табодули таҷриба миёни мутахассисон ва баргузории чорабиниҳои муштарак изҳор намуданд. намудагони ширкатҳои сайёҳии ватанӣ оид ба роҳандозии хатсайрҳои сайёҳӣ, таҷрибаи пешкаш намудани маҷмӯи хизматрасониҳо ба меҳмонону сайёҳон маълумот дода, ҳавасмандии худро барои ташкили турҳои мутақобила баён намуданд. ширкатҳои сайёҳии ҷумҳурии тоҷикистон аз ҷумла ширкати сайёҳии Somon Travel ва ширкати гардишгарии Голфомсафари ҷумҳурии исломии Эрон созишномаҳо оид ба густариши ҳамкорӣ ба имзо расониданд ва дар дораи ин ҳамкориҳо ҳар ду ҷониб барои табодули таҷриба ва ҷалби сайёҳон аз ҳар ду кишвар имрӯзҳо фаъолияти назаррас доранд. бо сиёсати дарҳои кушодаи ҳукумати ҷумҳурии тоҷикистон ва дар доираи сиёсати хиратмандонаи президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон, муносибатҳо дар самти сайёҳӣ бо ҷумҳурии исломии Эрон дар ҳоли рушд қарор доранд. ин ҳамкорӣ барои боз ҳам мустаҳкам намудани робитаҳо доир ба ҳама намуди сайёҳӣ байни ду давлати ҳамзабону ҳамфарҳанг, ҷалби сармоягузорони эронӣ ба соҳаи сайёҳӣ ва зиёд намудани ҷаҳонгардон аз ҳар ду ҷониб заминаи мусоид фароҳам меорад. сайёҳони эронӣ дар идомаи ҳузури худ дар тоҷикистон ба осорхонаи миллӣ ташриф оварданд. дар осорхона аз ҷониби кормандони муассиса барои меҳмонон сайри осорхонавӣ гузаронида шуд. меҳмонон тавассути тамошои толорҳои намоиши осорхонаи миллӣ бо ёдгориҳои нодири бостоншиносиву давраҳои пурифтихори таърихи пурғановати халқи тоҷик ва мероси таърихиву фарҳангии бою рангине ки робитаҳои бисёр ҳазорсолаи ду давлатро намоиш медиҳанд аз наздик шиносуданд. ҳайати меҳмонон аз тамошои толорҳои намоишӣ изҳори хушҳолӣ намуда аҳамияти таърихи муштараки ду давлат аз ҷумла анъанаҳои илмӣ, адабӣ ва фалсафиро таъкид намуданд. барои тақвият бахшидан ва зиёд намудани шумораи сайёҳон бояд аз ҳамаи имкониятҳое ки аз ҷониби ҳукуматҳои ҳар ду давлат фароҳам оварда шудааст самаранок истифода бурд. фаъол намудани хатсайрҳои нави сайёҳӣ дар доираи баргузории ҷашни байналмилалии Наврӯз ки ҳамасола дар ҷумҳурии Тоҷикистон бо шукӯҳ шоҳамати хоса баргузор мегардад, барои густариши ҳамкорӣ, зиёд намудани шумораи сайёҳон ва шиносоии онҳо бо урфу одатҳои хоси миллии тоҷикӣ زمینه میگذارد. نظیر عالی. به نظر من خیلی آثار باستانی رو خوب نگه داشتن. اول از همه بعد اون خانومی هم که توضیح میدادن و راهنما بودن خیلی قشنگ توضیح میدادن راجع به تک تک قسمت ها به ما راهنمایی دادن و همه چیش عالی بود. خیلی تشکر میکنم از سامان تراول. در مرکز اوش مهمانان از طعام‌های ملی تاجیکی تناول کرده به لذت آن بهای بلند دادند. خلق تاجیک در بین دیگر خلق‌ها با آرایش دسترخوان ملی شهرت دارد. خوراک‌های ملی ما در جهان مشهور بوده. صنعت پخت‌وپز خلق تاجیک در طول 100 ساله‌ها زیر تأثیر تاریخی غنی تشکل یافته است. تاجیکستان کشور خوب، خصوصا این مرکز آششون، آش سنتی، خوشمزه، کباب عالی. خبردار شدیم رئیس جمهورمون هم اومده اینجا بس که خوبه. آفرین خیلی عالی، مردم مهربون، سرویس این رستوران انگار خودشون میگن طربخانه. عالی بود، آشش عالی بود، کباب خیلی خوبی داشت. آفرین عالی، کبابش خیلی خوشمزه و خوب بود. تشکر میکنم از اون شرکتی که ما رو آورده به نام سامان تراول. شرکتش هم خدماتش خوبه، عالی. آفرین. در ادامه گردشگران ایرانی از کاخ محتشم نوروز دیدار نمودند. مجمع کاخ نوروز شهر دوشنبه که به فهرست 8 معجزه سازمان همکاری شانگهای شامل گردیده است، یکی از شاهکاری‌های دوران صاحب استقلالی تاجیکستان بوده. با تشبث پرزیدنت مملکت محترم امامعلی رحمان به خاطر احیا رشد تاریخ و تمدن بای و هنرهای مردمی خلق تاجیک بنیاد شده است.
пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон аз оғоз то анҷоми корҳои сохтмонӣ аз ин кох пайваста дида намуда барои беҳбуди кор, эҳёи таърих ва фарҳанг ва ҳунарҳои мардумӣ тавсияҳо медоданд ва таъкид мекарданд ки бигзор ин бинои муҳташам асрҳои аср ҳамчун ганҷинаи фарҳанг, таъриху тамаддун, расму оин ва ҳунармандии халқи тоҷик ба оламиён ёдгор монад. ба меҳмонон иттилоъ дода шуд ки маҷмӯаи кохи наврӯз ки дар офаридани он 4000 усто аз тамоми минтақаҳои тоҷикистон сам гузоштанд бо иқдоми президенти мамлакат муҳтарам эмомалӣ раҳмон сохта шудааст. مردم تاجیکستان مردم مهمان نواز، خیلی مردم خوبی هستند و ما دوست داریم که با شما رابطه بسیار خوب و صمیمانه‌ای داشته باشیم. شما که از این کخ نوروز تالار ارژنگ یعنی حال که ما و شما قرار داریم چی تأثیرات برداشتید، چی پسند اومد برای شما اینجا؟ این تالار در واقع رابطه بین فرهنگ ایران و تاجیکستان را نشان میده. مثل الان اینجا که ما میبینیم تمام اون تابلوها، گچبری ها و در واقع اون چیزهایی که اینجا میبینیم غنی از فرهنگ تاجیکستان و فرهنگ ایرانی. بسیار احساس خوبی دارم، احساس ملی‌گرایی دارم، خیلی زیباست، خیلی همه چی با جزئیات و دقت کار شده، خیلی مردم مهربون و گرمی دارید و بسیار خوشحالم از اینکه اینجا فارسی زبانان در دنیا جمعشون جمع‌تر باشه، متحد و برادر، متحدتر باشن و بتونن این فرهنگ غنی و این زبان شیرین رو گسترش بدن. бино аз 5 ошона иборат аст ки аз онҳо 15 айвони хурду калон баромада меистанд. бинои маҷмӯа аз 12 толор иборат аст. дар 5 толор муассисаҳои ҷамъиятӣ, 2 чойхона, театри синемо, толорҳои бильярд ва боулинг ҷойгир шуданд. اینه که اون فرهنگ ماوراءالنهر که در حال در زمان در قرن 4 هجری خیلی شکوفا بود و اون هنر ساسانی رو در واقع در دوران سامانی زنده کرده بود، اینجا آدم آثاری ازش رو میبینه و این برای ما ایرانی‌ها به خصوص در شرایط کنونی خیلی با ارزشه، چون ما الان خیلی در واقع اون چیزایی که مربوط به فرهنگ کهن ایران میشه رو علاقه بیشتری تو این سالها پیدا کردیم و این خیلی خیلی کمک میکنه که ما یک مقداری از اون ریشه های خودمون رو هم بتونیم در این سرزمین پیدا بکنیم. ظرافتی که در ساخت این چوبا و آرتیست یعنی اون کسایی که هنرمندایی که کار فوق‌العاده است، کار هر کسی نیست. تبریک میگم بهتون، کار هر هنرمندی نیست، فوق‌العاده است. تبریک میگم بهتون و چه زحمت. ما در ایران کاخی داریم به نام کاخ گلستان. این آینه کاری ها بعضی جاها شبیه کاخ گلستان ما ایرانی ها میمونه ولی فوق‌العاده زحمت کشیدن، فوق‌العاده. تبریک میگم بهتون. برای خاطرمان گذشتن سیاحت مهمانان از جانب شعبه رشد سیاحی مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه توسط اتوبوس‌های دو اشانه خطسیر داخلی شهری تشکیل کرده شد. این خطسیرهای سیاحی در دایره تجلیل جشن نوروز بین‌المللی با مقصد رشد ساحه سیاحی، تشکل و معرفی برند ملی سیاحی، مارکتینگ و پیشبرد محصولات ساحه سیاحی، حفظ، انکشاف و استفاده عاقلانه ذخیره‌های طبیعی و رکریاسیونی و میراث تاریخی و فرهنگی مملکت برگزار کرده شدند. در دوره خطسیرها راهبلدان با زبانهای تاجیکی، روسی و انگلیسی به اشتراکچیان دایر به امکانیت‌های سیاحی شهر دوشنبه و ماهیت جشن نوروز معلومات مشخص دادند. امروز ما گشت شهری داشتیم، خیلی قشنگ بود، همه جا خیلی توضیحات خوب بود، موسیقی که اینجا برامون پخش کردن و بچه‌ها زنده اجرا کردن خیلی عالی بودش. به ما تا الان خیلی خوش گذشته و من به همه تاجیکستان و شهر دوشنبه رو حتما پیشنهاد میکنم که بیان سیاحت کنن، ببینن و لذت ببرن. مهمانان و سیاحان خارجی مرد در همین گونه جشن‌های ملی بخصوص نوروز با عرف و عادت، رسم و آیین، هنرهای قدیمی دستی و طعم‌های ملی ما تاجیکان از نزدیک شناس می‌شوند. این جشن‌ها در معرفی تاریخ و فرهنگ باستانی ملت تاجیک،
тарғиби имкониятҳои сайёҳии мамлакат бахусус пойтахти он ва ҷалби бештари сайёҳони хориҷӣ ҳамчун бренди миллии сайёҳӣ нақши арзанда мегузорад. ҷашни ҷаҳонии наврӯз меҳру муҳаббат, садоқат ба арзишҳои инсонӣ, миллӣ, давлатӣ ба хотири таъмини зиндагии шоистаи мардум, дурнамои нек, кору пайкор ва самимиятро дар дили ҳар фард ба таври доимӣ маскун менамояд. جاهای خیلی خوبی رو دیدیم. شهر دوشنبه شهر خیلی تمیز و خوبی بوده و دعوت میکنم از هموطنان خوبمون ایرانی‌ها تشریف بیارن، از اینجا بازدید داشته باشن، یادآور فرهنگ بزرگ فارسی و همزبانان خوبمون در اینجا روزهای خوبی رو با هم تجربه کنید. وقتی جای خنده میشینه روی لبا اشک نوازشم خستم از خستگی ها. наврӯз дар ҳавзаи фарҳангии наврӯзӣ ба таҳкими ҳамкории судманди иқтисодӣ ва равобити тиҷоратӣ дар байни кишварҳои минтақа мусоидат намудааст. наврӯз баёнгари тафаккури таърихӣ, симои маънавӣ, сиришти ахлоқӣ, орзую ормон ва расму оин буда, давоми мавҷудияташ арзишҳои фарҳангиву миллиро дар таркиби худ ҳифз намудааст. миллати коҳанбунёд ва соҳибмаърифати тоҷик наврӯзро ҳанӯз аз аҳди бостон истиқбол намуда бо шукӯҳу ҷалоли хоса таҷлил мегиранд. баъди истиқлоли давлатии ҷумҳурии тоҷикистон ҷашни наврӯз эҳё шуд ва ба ҳайси ҷашни миллӣ дар сатҳи давлатӣ таҷлил карда мешавад. наврӯз ба василаи баландбардоштани ҳувият ва худшиносии миллии мардуми тоҷик ва ифтихор аз гузаштаи миллат табдил ёфтааст.